ٻي اهم خبر اوهان سان شيئر ڪنداسين. لنڊن ۾ موجود وزيراعظم شهباز شريف جي پارٽي قائد نواز شريف سان چوٿين ملاقات ٿي آهي. ملاقات جي حوالي سان اوهان کي ٻڌايون پيا. ملاقات ۾ آرمي چيف جي مقرري ۽ پي ٽي آء جي لانگ مارچ سميت موجوده سياسي صورتحال تي مشاورت ڪئي وئي آهي. لنڊن ۾ موجود وزيراعظم شهباز شريف جي پارٽي قائد نواز شريف سان چوٿين ملاقات ٿي آهي. ملاقات ۾ آرمي چيف جي مقرري ۽ پي ٽي آء جي لانگ مارچ سميت موجوده سياسي صورتحال تي مشاورت ڪئي وئي آهي. اوهان کي ٻڌائينداسين ته دفاع واري وزير خواجه آصف موجب گذريل ڏينهن به ملاقات دوران اهم مقرري تي ڪو فيصلو نه ٿي سگهيو هو. لنڊن ۾ موجود وزيراعظم شهباز شريف جي پارٽي قائد نواز شريف سان چوٿين ملاقات ٿي آهي. ملاقات ۾ آرمي چيف جي مقرري ۽ پي ٽي آء جي لانگ مارچ سميت موجوده سياسي صورتحال تي مشاورت ڪئي وئي آهي. دفاع واري وزير خواجه آصف موجب گذريل ڏينهن به ملاقات دوران اهم مقرري تي ڪو فيصلو نه ٿي سگهيو هو.